أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل السلام عليكم ورحمة الله وبركاته. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ منم خوب هستم، ممنون. خانواده همه شما دوستان خوب هستند؟ آنا خوب هستند انشاءالله. وقت خوبی و زندگی خوبی و درس خوبی داشته باشید. سلامت باشید، زنده باشید. بله امیدوار بله دعاگوی شما هستم. من همیشه دعاگوی شما هستم و از شما هم دوستان التماس دعا دارم و این ماه مبارک رمضان هم کم کم دارت تمام می شود. لذا دوستان حتما از این روزها استفاده کنید. بله نماز بخوانید، دعا کنید، قرآن بخوانید و برای همه مسلمان ها برای یکدیگر حتما دوستان دعا بفرمایید. متوجه هستید یا نه دوستان؟ خب دوستان بله هم امیدوار هستم همه شما دوستان مراقب خودتان هستید و بله و مراقب خانواده‌تان هم باشید و درس و مطالعه بکنید. از این روزها زیاد استفاده کنید. خب دوستان انشاءالله همه آرزوهایتان که دارید به آنها برسید. همه آرزوها دعاهایی که شما دارید به آنها برسید انشاءالله. به همه خواسته ها برسید انشاءالله. نشاط فاطمه سلام، شما خوب هستی؟ سلام علیکم آقا. خوبم، ممنون. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله آنا خوب هستن. خانواده شما چه خبر؟ آنا خوب هستند. شما الان چه کار میکنی؟ من با شما صحبت میکنم. شما چه کار میکنید؟ من هم الان با شما صحبت میکنم و سر کلاس هستم. اینجا دقت میفرمایید دوستان یا نه؟ شما بفرمایید. نشاط فاطمه اینا رو بفرمایید. بفرمایید. 8 به اضافه 2 مساوی است با 10. مساوی است با 10. متوجه هستید؟ بفرمایید. بله آقا. خب بفرمایید. 40 منهای 5 مساوی است با 35. بله متوجه هستید؟ بله بله آقا. بله آقا. بفرمایید. 8 ضرب در 7 مساوی است با 56. بفرمایید. 60 تقسیم بر 5 میشه. بفرمایید چند میشه؟ مساوی است با 12. بله مساوی است با 12. 60 تقسیم بر 5 مساوی است با 12. متوجه شدید یا نه؟ بله آقا. شما در امتحان چند درصد نمره گرفتی؟ من در امتحان 98 درصد نمره گرفتم. نمره گرفتنی نمبر لیے یعنی نمبر ملے. پہلے من در امتحان فارسی 98 درصد نمره گرفتم. متوجه هستید یا نه دوستان؟ بله همه شما دوستان متوجه هستید؟ ما امروز چه میخوانیم دوستان؟ کتاب کار میخوام. کتاب کار میخوانیم. دوستان چه میخوانیم؟ کتاب کار کتاب کار میخوانیم.
بله بفرمایید. خیاط لباسهای گوناگون میدوزد. خیاط. خب شما بفرمایید کی میفرماید؟ شان سکینه سلام، شما خوب هستی؟ سلام آقا، ولی من خوبم. شما خوبید؟ ممنون. خانواده شما خوب هستند؟ ولی انا هم خوبم. خانواده شما چه خبر؟ الحمدلله. شما چه کار میکنی؟ من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. شما الان چه کار میکنید؟ من الان سر کلاس هستم و درس مینویسم. خب شما بفرمایید شما امروز در سحر چه خوردی؟ من امروز در شهر برنج و عدس میخوردم. خوردم ولی آقا. یہ می خوردم کیوں رٹ لیا ہے آپ نے، جبکہ میں نے بتایا می خوردم ماضی استمراری ہے، اور ماضی استمراری گزرے ہوئے زمانے میں جب کام لگاتار رہا ہو تب ہوتا ہے. آپ یہ کہہ سکتی ہیں کہ من سال گزشتے در ماہ مبارک رمضان، پچھلے سال مبارک رمضان میں ساتھ مثلا قورمے می خوردم، در سحر قورمے می خوردم، تب ٹھیک ہے کہ پچھلے سال کے رمضان میں آپ روزانہ یہ کھاتی تھیں تب استعمال کیجیے. لیکن آج کے لیے در سحری وہ ایک بار کھائی تمام ہو گئی. ماضی ساده من امروز برنج خوردم. متوجه هستی؟ خیاط لباسهای گوناگون میدوزد. دوستان همه شما دوستان اینجا متوجه هستید یا نه؟ بله آقا. آقای غلام عباس سلام، شما خوب هستید؟ سلام آقا، الحمدلله خوبم. شما خوب هستید آقا؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله آقا، آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ آنها خوب هستند. شما الان چه کار میکنید؟ الان نشستم و سر کلاس فارسی هستم. شما بفرمایید شما چه خوردی امروز صبح سحر؟ چه خوردی؟ امروز من در سحر نان و سبزی خوردم. بله. در افطار چه میخوری؟ افطار هم خرما و نان و برنج و گوشت جوجه. نه گوشت جوجه خیلی خوب. دوستان این جایگزین کنید. متوجه هستید یا نه؟ جایگزین رو تبدیل کنید. خیاط لباسهای گوناگون. پریکٹس کس چیز کی ہے؟ گوناگون کی. گوناگون. آقای غلام عباس شما بفرمایید. خیاط لباسهای گوناگون میدوزد. آشپزها غذا پختن. آشپزها غذاهای گوناگون میپخت. میدوزد مضارع اخباری ہے. میپختن. میپختن ماضی ہے. پختن ماضی ہے. پزن مضارع اخباری. میپزن. آشپزها غذاهای گوناگون. بله. خیاط لباسهای گوناگون میدوزد گوناگون کی پریکٹس ہے. آشپزها غذا ظاہر سی بات ہے گوناگون کے ساتھ، کیونکہ گوناگون طرح طرح کی کئی جو چیز طرح طرح کی ہو تو بہت سی ہوئی نا ہی وہ تو وہ جمع آئے گی، جمع ہو گئی وہ. غذاهای گوناگون میپزن. غذاهای گوناگون میپزن. بله آقا. بله آقا. خب شما بفرمایید. بله. اسمت فاطمه سلام، شما خوب هستی؟ اسمت فاطمه سلام آقا. سلام. و علیکم السلام. خوب هستی شما؟ من خوبم متشکرم. شما خوبی؟ خوبم ممنون. شما چه کار میکنی؟ من الان سر کلاس هستم و بچه هره غذا میدهم. شما دیشب شام در افطار چه خوردی؟ دیشب شام چه خوردی؟ در افطار چه خوردی؟ من دیشب در افطار آقا پکوڑی کھائی. بله پکوڑی خوردم. پکوڑی بڑے میں نے پکوڑی و چای خوردم. چای خوردم. بله شام نخوردی شما دیشب؟ ماه مبارک رمضان بیشتر شام نخوردم. نمی خورم کیونکہ لگاتار کی بات ہے نا. در ماہ مبارک رمضان معمولاً من غذا نمی خورم. معمولاً من غذا نمی خورم. شما بفرمایید. خیاط لباسهای گوناگون میدوزد. آشپزها غذاهای گوناگون میپزند. بفرمایید آنها کتاب انتخاب کردن. آنها کتاب های گوناگون انتخاب میکنند. آنها کتاب های گوناگون انتخاب میکنند. گوناگون انتخاب میکنند. بله. تعظیم فاطمه سلام، شما خوب هستی؟
سلام آقا، خوبم، ممنون. شما خوب هستید؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستن؟ بله آنها خوبن. خانواده شما خوب هستند؟ آنها خوب هستن. شما بفرمایید دیشب شما در افطاری چه خوردی؟ دیشب من در افطاری سموسه خوردم. شما دیشب چه خوردی آقا؟ من دیشب گوشت خوردم. من دیشب گوشت و نان و برنج خوردم در افطاری. شما امروز چه میخوری در افطار؟ امروز من نمیدونم آقا الان. چه کسی میداند؟ مادرم. در خانه شما چه کسانی بریانی دوست دارند؟ کسانی جمع. در خانه شما چه کسانی بریانی دوست دارند؟ من و خواهرم بریانی دوست بله، در خانه هم من و خواهرم بریانی دوست دارم، خیلی دوست داریم. شما بفرمایید خیاط لباسهای گوناگون می‌دوزد، آشپزها غذاهای گوناگون می‌پزند، آنها کتاب‌های گوناگون انتخاب می‌کنند. بنا خانه ساختن، بنا خانه های گوناگون می سازد. بله، بنا خانه های گوناگون می سازد. ایثار فاطمه بفرمایید. سلام، شما خوب هستی؟ خوبم، ممنون. شما خوبید؟ خوبم. حالتون چطوره؟ خوبم آقا. شما چطور؟ شما من هم خوب هستم. شما با چه کسی دعوا میکنی؟ گاهی دعوا نمی کنم آقا. گاهی بیشتر وقتا دعوا نمیکنم. بعضی وقتا دعوا میکنی؟ آقا ہم جھگڑا نہیں کرتے. بله، من اصلا دعوا نمی کنم. من اصلا یعنی هیچ وقت اصلا یعنی کبھی بھی، اصلا یعنی جڑ سے بالکل کبھی بھی، یا من هیچ وقت دعوا نمی کنم. تو بعد از ازدواج از شما میپرسم. نه آقا. بله، نه اینطوری نگیر. همه اینطوری هستن، همه همسر و شوهر اینطوری هستن. هیچ غیر از معصوم کسی نیست که بگوید ما دعوا نکردیم تا حالا. بله، دعوا میکنن. متوجه هستید یا نه؟ بله آقا. دوستان این تحقیق خیلی خوبه. من تحقیق کردم خیلی خوبه. درسته؟ بله آقا. بله، این تحقیق درست است. تحقیق یعنی ریسرچ. این تحقیق درست است. بله آقا. بله، فقط سلام فاطمه گفته یا همه دوستان بفرمایید. بله، این تحقیق خیلی درست است. غیر از معصوم، بله، غیر از معصوم، حالانکہ معصوم میں بھی بیویاں تھوڑی معصوم تھیں. شہزادی کو چھوڑ کر بہت سو نے ستایا ہے. تاریخ اٹھا کے دیکھیے گا. پیغمبر بیچارے عاجز آ گئے تھے، اللہ بچائے. متوجہ تھی. انبیاء بھی آپ ہسٹری دیکھیں، بعض کی بیویاں معصوم کے علاوہ کوئی دعویٰ نہیں کر سکتا. ہیچ کا نمی توانت بھلے ادعا کنت کہ ما دعویٰ نہ کردیم تا حالا. بعد از ازدواج دعویٰ می کنند. بھلے یہ عادی ہے یعنی نارمل ہے. نارمل ہے، معمولی. عادیت. بله عادیت. شما خجالت نکشید آقای غلام عباس. اگر خانومتان شما به چیزی به شما گفته بگید اینجا که ما دعوا کردیم. بله، خجالت نکشید، عادی است. متوجه هستید دوستان؟ تو ایثار فاطمه با میوه خوردن. خیاط لباسهای گوناگون می‌دوزد، آشپزها غذاهای گوناگون می‌پزند، آنها کتابهای گوناگون انتخاب می‌کنند، بنا خانه‌های گوناگون می‌سازد. شما بفرمایید ما میوه خوردن. ما میوه های گوناگون میخوریم. ہاں، اگر آپ کو ڈیمو لانا ہو تو ڈیمو بھی ایسے لا سکتے ہیں. خیاط لباسهای گوناگون مانند شلوار، پیراہن، روسری، مانتو وغیرہ می‌دوزد. آشپزها غذاهای گوناگون مانند بریانی، قورمه وغیرہ میپزد. آنها کتابهای گوناگون مانند قرآن، کتاب فارسی، کتاب تفسیر انتخاب میکنند. بنا خانه‌های گوناگون مانند ویلا، آپارتمان وغیرہ میسازد. ما میوه‌های گوناگون مانند سیب، انار، موز وغیرہ میخوریم. متوجه شدید دوستان یا نه؟ بله آقا. این درس متوجه شدید یا نه؟ بله آقا متوجه شدیم. بله آقا. نور معصومه سلام، شما خوب هستی؟ نور معصومه
زینب دار شما خوب هستی؟ بله آقا. سلام خوب هستی شما ایمان نور معصومه هستی؟ هلو بله آقا. سلام خوب هستی شما؟ مشکل اینترنتی داری؟ سلام. و علیکم بله السلام. آقا، من صبحم شما کنم. خوبم ممنون. بله آقا. خوب هستن؟ شما الان چه کار میکنی؟ بله آقا خوب هستم. من الان سر کلاس هستم. شما الان چه کار میکنید؟ من هم الان سر کلاس هستم. شما الان بفرمایید شما امروز در افطار چه میخوری؟ من امروز در افطار ساندویچ میخورم. شما امروز در افطار چه میخورید؟ بله خوب من در افطار انشاءالله گوشت میخورم. شما بفرمایید بخوانید. 12 ضرب در 5 ضرب مساوی نہیں است با 60. بله 12 ضرب در 5 مساویت با 60. آج نہیں ٹکرا کوئی بھی کیوں؟ متوجہ سے دوسرا بله آقا آج مباحثہ کیا ہے سب نے. ہم لوگ یہی بولنے لگے. بله اگر لگتا ہے ہم لوگ انگلش والی بھول کے یہی بولنے لگیں گے. بھلے بولیے اس میں کیا پرابلم ہے. کل جو آپ لوگ اٹک رہے تھے اس میں مباحثہ کا مسئلہ نہیں تھا. ٹھیک ہے مباحثے کا بھی تھوڑا مسئلہ تھا لیکن مین مسئلہ تھا کیونکہ گنتی آپ کو آتی ہے اس میں مباحثے جیسی کوئی چیز تھی نہیں. آپ کو 100 تک نہیں کروڑوں تک آتی ہے. مسئلہ یہ تھا کہ ان کے نام صحیح سے یاد نہیں تھے آپ لوگوں کو جو لوگ اٹک رہے تھے. پہچان نہیں تھی. پہچان نہیں تھی اور ورڈز یاد نہیں کیے تھے آپ نے کہ بے اضافے یہ اس کو اس کے ساتھ لگے گا بے اضافے یہ فلاں بے اضافے یہ فلاں. جی کوئی کہہ رہا بر اضافے فلاں کوئی بھلے ضرب در بھلے تقسیم بر مساویت با مساویت با بھلے مساویت با درصد ممیز. نام یاد نہیں کیے تھے آپ لوگوں نے اس لیے اٹک رہے تھے اور یاد سرسری طور پہ دیکھ لیے ہوں گے صحیح سے نہیں کیے تھے. متوجہ تھی دوستان؟ بله آقا. خیلی خوب الان دقت کنید دوستان. خب بله صائم بطول سلام شما خوب هستی؟ سلام آقا خوبم ممنون. شما خوب هستی؟ خوبم ممنون. شما بفرمایید جنگل زود بخوانید پھر کتاب کار پڑھتے ہیں باقی اور سے بعد میں سنتا ہوں. بله بفرمایید. زود باشید. بسم الله الرحمن الرحیم. در جنگل کشورها جنگل وجود دارد. در بیشتر جنگل موجود بله در بیشتر کشورها جنگل وجود دارد. اکثر ممالک میں جنگل ہوتے ہیں. جنگل علاوہ بر درختان سب لوگ غور جتنے لوگوں تک بھی پڑھواؤں باقی لوگ غور سے سننا جو جتنی بار غور سے سنے گا اس کی باری میں اتنی غلطی کم ہوں گی. بلے بھی فرمائیں. پرندے ہا و اشرے ہائے گوناگون زندگی میں کنن. جنگل میں چھوٹے اور بڑے درختوں کے علاوہ مختلف حشرات پرندے اور حیوان رہتے ہیں. ایران ہم جنگل ہائے بزرگ و زیبائی دارد. ایران بھی خوبصورت اور بڑے جنگل رکھتا ہے. طول جنگل ہائے ایران طولے دیکھیں طولے عرض عمق حدود ان سب میں زیر لگتا ہے اضافت ہوتی ہے. بڑی طول جنگل ہائے ایران 100 کلومیٹر است. ایران کے جنگلوں کی لمبائی 100 کلومیٹر ہے. 100 نہیں ہے 100 نہیں ہے 100 ہوتا تو 100 100 ہے یہ سینکڑوں کلومیٹر ہے. بله بیشتر این جنگل ها در شمال ایران قرار دارد. زیادہ تر جنگل ایران کے شمال میں یہ جنگل زیادہ تر یہ جنگل ایران کے شمال میں موجود ہیں. در این جنگل ها درختان بسیار بلند با ارتفاع حدود با ارتفاع
बा इर्तिकाए इर्तिका इन नहीं है, जंगलों इर्तिफा। में बताइए, वर्ड्स मीनिंग याद नहीं किया आपने? तूल, अर्ज, इर्तिफा। उम्र, इर्तिफा। आप इर्तिफा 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 कह रही हैं। इर्तिफा बा इर्तिफाए हदूद 20 हुदूदे मीटर बिस्मित वजूद वजूद दारद। इन जंगलों में बहुत से बुलंद दरख्त तकरीबन बहुत 20 से मीटर बड़े लंबाई के साथ मौजूद बड़े हैं। तकरीबन 20 मीटर की ऊंचाई के दरख्त मौजूद हैं। और हैवान های گوناگون مانند خرس، یوزپلنگ، यूज ببر، फलिंग آهو، नहीं, यूज هوک، फलांग, यूज फलांग। یوزپلنگ، ببر، آهو، बाब्र, هوک، बाब, ہدہد، طوطی، ببر، बब्बर آهو، नहीं, बाब्र, هوک، बाब्र। ببر، भले। آهو، هوک، ہدہد، طوطی، عقاب، دارکوب وغیرہ زندگی میکنند اور مختلف حیوان جیسا کہ دارکوب، چیل، طوطا، ہدہد، پگ، ہرن، شیر، چیتا اور ریچھ وغیرہ رہتے لیپرڈ۔ ہیں۔ دارکوب کسے کہتے ہیں؟ یہ پرندہ دکھ رہا ہے آپ کو، پیڑ کے تنے پہ ترچھا بیٹھ جاتا ہے آ کے، اور کٹ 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 جو کر کے اس میں پرندے چھید لکڑی میں کرتا چھید رہتا کر ہے، کے اس میں رہتے اس ہیں۔ میں ووڈ چھید پیکر، کرتا رہتا ہے، روٹ کٹر بولتے ہیں اس کو، ووڈ پیکر۔ ووڈ کٹر والے، وہی وڈ ٹکر، ٹک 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 کر کے اس میں سوراخ کرتا رہتا ہے اس میں تنے میں پیڑ کے، بھلے۔ ببر ایرانی ببر دومین ایرانی، ببر ایرانی، عظیم ببر جان، بھلے ایرانی بفرمائیں۔ دومین ببر بزرگ جہان است۔ ایرانی شیر دنیا کا دوسرا ایرانی بڑا ببر شیر شیر ہے۔ دنیا کا دوسرے نمبر کا سب سے بڑا شیر ہے، دومین دوسرے نمبر کا سب سے بڑا شیر۔ طول آن با دمش حدود سے میٹر دمش، وزن آن دم یعنی دم، دمش دمش نہیں اس کی دم، طول آن با دمش، اس کی لمبائی دم کے ساتھ، اس کی دم کے ساتھ حدود سے میٹر تقریباً 3 میٹر، تقریباً 3 میٹر۔ وہ وزن آن وزن آن بیشتر از 240 کلو گرام، اس کا وزن 240 کلو کلو گرام ہے۔ گرام سے زیادہ ہے، بیشتر از 240 کلو گرام سے زیادہ ہے۔ دیکھیے بھینس کا وزن بھی نہیں ہوتا 240 کلو، اور اس کا ایرانی ببر شیر کا وزن 240 کلو سے زیادہ ہوتا ہے، بھلے بھی فرمائیں۔ خوب از اینجا عقاب شما طلائی بخوانید، از اینجا شما بخوانید تحسین فوطی میں۔ بله آقا. بسم الله الرحمن الرحیم. عقاب طلایی زیبا ترین عقاب جنگل های ایران است. سنہری چیل ایران کے سرانی جنگلوں، چیل نہیں، ایگل، گولڈن ایگل ایگل کو چیل ہی کہتے ہیں نا آقا؟ نہیں، ایک چیل ہوتی ہے، باز، یہ باز، باز ہاں۔ ہوتا ہے، یہ دیکھیں یہ جو بیٹھا ہے یہ، اچھا بھلے آقا۔ سنہری باز ایران کے ہاں یعنی جنگلوں گولڈن کے سب ایگل، سے خوبصورت باز ہے۔ بازوں میں سے ہے، سب سے خوبصورت وہی باز ہے۔ باز بھلے۔ این پرندے ہر روز حدود 300 گرم گوشت می خورد۔ یہ پرندہ روزانہ تقریباً 300 گرام گوشت کھاتا ہے۔ آپ سے زیادہ کھا لیتا ہے، بھلے۔ و در مکانهای کم درخت جنگل یا کوه زندگی میکند، اور کم درختوں والے جنگلات یا جنگل پہاڑوں کی والے، کم درخت والی جگہ، مکان یعنی جگہوں پر، جنگل کی کم درخت والی جگہوں پر، یعنی جنگل کی وہ جگہ جہاں کے درخت کم کم ہے، درختوں والے جگہوں پر، اور یا پھر یا پہاڑوں میں رہتا یا ہے۔ پہاڑ پر زندگی بسر کرتا ہے۔ در کنارے جنگل های شمالی کنارے، کنارے ایران کے شمالی جنگلات کے نزدیک میں دریاچے مازندران خزر، دریاچے یعنی مازندران کہہ لیجیے، چاہے دریائے خزر، دونوں نام ہیں۔ مازندران جھیل جھیل، بزرگ ترین دریاچے جہان قرار دارد، دنیا کا سب سے بڑی جھیل موجود ہے۔ این دریاچه حدود 737,000 کلومیٹر است۔ یہ جھیل تقریباً 7,47,000 کلومیٹر 47 نہیں 37، 7,37,000 کلومیٹر، 37,000 کلومیٹر ہے۔ وہ بیشترین عمق آن حدود 980 میٹر است۔ 980 90 نہیں ہے یہ، 980 میٹر اور اس کی است، سب سے زیادہ اور اس گہرائی کے سب سے زیادہ گہرائی تقریباً 980 میٹر ہے۔ مردم ایران در تابستان، ایران کے لوگ گرمیوں میں و روزهای تعطیل
چھٹیوں کے دن اور چھٹیوں کے دنوں میں برای دیدن جنگل های زیبای شمال و دریاچه مازندران به آنجا مسافرت میکند. چھٹیوں کے دنوں میں کنند ایران شمال کے کے لوگ خوبصورت گرمیوں میں جنگلات چھٹیوں کے دنوں میں اور چھٹیوں کے دنوں میں اور چھٹیوں کے شمال دنوں کے میں خوبصورت شمال کے جنگلوں کو دیکھنے اور اور مازندران جھیل کو دیکھنے دیکھنے کے وہاں لیے سفر وہاں سفر کرتے ہیں. کرتے ہیں. متوجہ شدید دوستان یا نا؟ بلے آقا بلے متوجہ شدید ہمیں؟ بلے آقا بلے بفرمائے. سما فاطمه زود باشی وقت. بله آقا. سلام آقا. وعلیکم السلام ورحمۃ. بسم الله الرحمن الرحیم. در بیشتر کشورها جنگل وجود دارد. بہت سے ممالک میں جنگلات موجود ہیں. اکثر ممالک میں جنگل ہیں. ٹھیک. جی آقا زیادہ تر ممالک میں جنگلات موجود ہیں. در جنگل علاوه بر درختان کوچک و بزرگ حیوانها پرندهها و حشره‌های گوناگون زندگی می‌کند. درخت میں چھوٹے بڑے جنگل میں بڑے جنگل میں چھوٹے بڑے درختوں کے علاوہ مختلف قسم کے حیوانوں پرندے و حشرات کیڑے مکوڑے زندگی گزارتے ہیں. آگا اوپر کریں. فراموش کردم. ایران ہم جنگل های بزرگ و زیبا دارد. ایران بھی بڑے اور خوبصورت جنگلات رکھتا ہے. طول جنگل های ایران 100 کلومیٹر است. ایران کے جنگلوں کی لمبائی سینکڑوں کلومیٹر ہے. بیشتر این جنگل ها در شمال ایران قرار دارد. اکثر جنگل ایران کے نارتھ میں ہیں. اکثر یہ جنگل ایران کے نارتھ میں ہیں. در این جنگل ها درختان بسیار بلند به ارتفاع حدود 20 با ارتفاع حدود 20 متر وجود دارد. ان جنگلوں میں بہت بڑے بڑے درخت تقریباً 20 میٹر اونچائی کے موجود ہیں. و حیوان های گوناگون مانند خرس، یوز پلنگ، ببر، آهو، خوک، ہدہد، طوطی، عقاب، تارکوب وغیرہ زندگی میں کنند. اور اس میں مختلف قسم کے حیوان جیسے بھالو، یوز پلنگ یعنی لیپرڈ تیندوا، شیر، ہرن، خنزیر، ہدہد، طوطا، عقاب یعنی لکڑی میں سوراخ کرنے والا پرندہ زندگی گزارتے ہیں. ببر ایرانی دومین ببر بزرگ جہان است. بھلے آقا. ایرانی شیر دنیا کا دوسرا ایرانی ببر شیر دنیا کا دوسرے نمبر کا سب سے بڑا شیر ہے. طول آن با دمش حدود 3 متر و وزن آن بیشتر از 240 کلوگرام است. اور اس کا وزن اور اس کی لمبائی دم کے ساتھ تقریباً 3 میٹر اور اس کا وزن تقریباً نہیں ہے. اس کا وزن 240 گرام سے بیشتر گرام سے زیادہ ہے. خوب بولنات فاطمہ. بسم اللہ الرحمن الرحیم. عقاب طلائی زیبا ترین عقاب جنگل های ایران است. سنہرا ایگل زیبا ترین خوبصورت ایران کا خوبصورت زیبا ترین عقاب ہے. جنگل های ایران زیبا ترین عقاب جنگل های ایران ایران کے جنگلوں کا خوبصورت ترین ایگل ہے. تین پرندے ہر روز حدوداً 300 گرام گوشت میخورد. یہ پرندہ ہر روز تقریباً 300 گرام گوشت کھاتا ہے. و در مکان های کم درخت جنگل یا کوہ زندگی میں کند. اور جنگل کے کم درختوں والی جگہوں پر یا پہاڑوں پر زندگی گزارتا ہے. یا پہاڑوں میں رہتا ہے. یہ جو ایگل ہوتا ہے ایگل یہ خرگوش اور لومڑی کے تک کو اٹھا کے لے جاتا ہے. اتنا بڑا ہوتا ہے. در کنار جنگل های شمال ایران کے شمالی جنگلات کے کنارے
دریاچه مازندران خزر بزرگ ترین نہ دریاچه دریاچہ مازندران بریکٹ میں جو چیز ہوتی ہے اس کا بدل ہے وہ، یعنی یا تو کہیں دریاچہ مازندران کہہ لیجئے چاہے دریاچہ خزر کہہ لیجئے، نام دونوں ہیں۔ مازندران سٹی کا نام ہے۔ دریاچه خزر بزرگترین دریاچه جهان است. جہان قرار دارد، قرار دارد یعنی دنیا کا سب یعنی سے بڑا شمالی دریا جنگلوں میں موجود ہے۔ دریا دریاچہ خزر جھیل دنیا کی سب سے بڑی جھیل موجود ہے۔ دریاچہ حدود این دریاچه حدودن حدودن نہیں حدود زیر لگتا ہے حدود 737,000 کلومیٹر است۔ یہ دریا تقریباً جھیل تقریباً 7,37,000 کلومیٹر ہے۔ وہ بیشترین عمق آن حدوداً 970 میٹر است۔ حدود 970 میٹر است اور اس کی گہرائی 980 بھلے آگا بیشترین عمقیان سب سے زیادہ گہرائی، اس کی سب سے زیادہ گہرائی اور اس کی سب سے زیادہ گہرائی 980 میٹر ہے، تقریباً 980 میٹر ہے۔ مردم ایران کے لوگ در تابستان و روزهای تعطیل گرمیوں میں اور چھٹیوں میں برای دیدن جنگل ہائے زیبائی اور دیکھنے کے لیے زیبائی شمال کے خوبصورت جنگلوں کو دیکھنے اور شمال کے خوبصورت جنگلوں کو دیکھنے کے لیے وہ دریاچہ مازندران اور مازندران جھیل کو دیکھنے کے لیے بے آنجا مسافرت میکنند وہاں پر سفر کرتے ہیں۔ دیکھیے یہ ہے دریاچہ مازندران، دریائے خزر بھی بولتے ہیں، بالکل بلو پانی ہے اس کا یا گرین دکھتا ہے، بہت خوبصورت ہے۔ اور اس روڈ ادھر آبادی ہے، روڈ کے ادھر روڈ ہے، روڈ کے ادھر آبادی ہے، اس کے پیچھے پہاڑ اور اونچے اور ادھر سمندر۔ یہ 5 ملکوں کو جوڑتا ہے، آذربائیجان، ترکمانستان، یہ وغیرہ وغیرہ، تاجکستان، 5 ملکوں کے برابر۔ 7 لاکھ یہاں سے ایران 3,500 کلومیٹر ہے۔ اب دیکھیے ہندوستان سے، دہلی سے بائی پلین 3,500 کلومیٹر، تو آپ سوچئے کہ 7,37,000 کلومیٹر کتنا ہوگا۔ سلام آغا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اس میں شما شاہین فاطمه هستی؟ بله آقا. خوب هستی شما؟ بله من خوبم، شما خوب هستی؟ خوبم ممنون. لطفاً دوستان پس خانواده شما چه خبر؟ شاهین فاطمه خوش آمدید میگیم. بله در این کلاس هم به شما خوش آمدید میگیم، تشریف آوردیم، ما خوشحال هستیم، دوستان هم به شما خوش آمدید میگویند. بله دوستان بفرمایید در جنگل چه چیزهایی وجود دارد؟ در جنگل علاوه بر درختان حیوان گوناگون وجود دارد. بزرگترین دریاچه جهان چه نام دارد؟ بزرگترین دریاچه جهان دریاچه نام دارد. دریاچه مازندران در کجا قرار دارد؟ کہاں ہے؟ آیا عمقین دریاچه حدود 737 میتر است؟ نه. چه حیوان هایی در جنگل ایران زندگی میکنند؟ اوپر جو انہوں نے کہا ہے کہ طول ان دریا کے حدود 737 کلومیٹر، یعنی 7,37,000 کلومیٹر کا مطلب ہے مربع مساحت اتنی ہے، یعنی 7,37,000 کلومیٹر اسکوائر پھیلا ہوا۔ زیبا ترین عقاب ایرانی چه نام دارد؟ ایران کا جو سب سے خوبصورت عقاب طلایی در کجا زندگی میکند؟ کہاں رہتا ہے؟
जंगल है ये फूल जिंदगी دار مکان ہے کم درخت جنگل و یا آفرین زہرا سلام شما خوب ہستی کتاب کار درس نهم سلام آقا. وعلیکم السلام. متن زیر خلاصہ جنگل ہستی خلاصہ ہے اس جنگل کا متن کا آن رب خانی اس کو لکھنا ہے آپ پڑھیے. بلی آقا. بسم اللہ الرحمن الرحیم. ایران جنگل ہے بزرگ و زیبا دارد. ایران خوبصورت زیبائی دارد. ایران خوبصورت اور بڑے جنگل رکھتا ہے. در این جنگل ها درختان بسیار بلند و ارتفاعی حدود 20 میٹر وجود دارد. ان جنگلوں کی لمبائی ان جنگلوں میں بہت لمبے اونچے درخت تقریباً لگ 20 میٹر اونچائی کے موجود ہیں. ان جنگلوں میں بہت لمبے درخت تقریباً 20 میٹر اونچائی کے موجود ہیں. درآن حیوان های گوناگون مانند خرس، یوز پلنگ، ببر، آہو، خوک، ہدہد، طوطی، عقاب، دارکو وغیرہ زندگی میکنند. اور بہت سے جانور طرح طرح کے جانور جیسے بھالو، ریچھ، شیر، یوز پلنگ، تیندوا، لیپرڈ، ببر، شیر، ہرن اور PIG، ہدہد، طوطا، ایگل اور پیکر وغیرہ زندگی گزارتے ہیں. عقاب طلائی زیبا ترین عقاب جنگل ہے ایران است. گولڈن ایگل ایران کے جنگلوں کا سب سے خوبصورت ایگل ہے. در کنارے جنگل ہے شمالی ایران کے شمال کے جنگلوں کے کنارے دریاچے خزر بعمق حدود 980 میٹر قرار دارد. بلے فرمائے دریاچہ خزر بعمق حدود 908 میٹر قرار دارد. ایران کے شمالی جنگلوں کے نزدیک دریائے خزر تقریباً 980 میٹر گہرائی کا موجود ہے. ایران کے شمالی جنگلوں کے کنارے ایک دریاچے خزر بھی تقریباً 980 میٹر گہرائی کا خزر بیچ موجود ہے. خزر بیچ کہہ رہا ہوں، خزر جھیل گہرائی کا خزر لیک موجود ہے. مردم ایران در تابستان و روزهای تعطیل برای دیدن جنگل های زیبای شمال ایران کے لوگ گرمیوں میں اور چھٹیوں کے دنوں میں شمال کے خوبصورت جنگلوں کو دیکھنے و دریاچے خزر بے آنجا مسافرت کرتے ہیں. بله. ثنا فاطمه سلام شما خوب هستی؟ ثنا سلام آقا بھلے فرمائے مانند مثال بنویسید. یہ میں نے ابھی آپ کو بورڈ پہ لکھوایا تھا. کس سے پوچھا تھا؟ نشاد فاطمہ سے. آپ یہاں بول دیجئے. ایسے لکھنا ہے آپ لوگوں کو جیسے انہوں نے لکھا. حشت بے اضافی 2 مساوی است با 2 مساوی است با 2 چہل بھلے آگا دے چہل بے منہائی 2 چہل منہائی 5 مساوی با 5 مساوی است با 35 اور 15 بے علاوے 2 بے مساوی است با 17 8 ضرب در 7 مساوی است با 56 60 تقسیم بر 5 مساوی است با 12. بله متوجہ شدید دوستان یا نا؟ بس ایسے ہی لکھنا ہے، ایسے ہی یہاں لکھنا ہے. بله عدد های زیر را به حروف بنویسید. ان عدد کو حروف میں لکھنا ہے.
بله متوجه هستید یا نه دوستان؟ بله آقا. زینب دار سلام بفرمائیں جلدی جلدی بول دیجیے یہ والی لائن پوری ایک دم آپ بول دیجیے بفرمائیں بسم اللہ الرحمن الرحیم دے اگر جی اوپر سے نیچے پڑھنا ہے کہ بھلے یہ پوری ایک لائن پڑھ دیجیے یہ پوری ایک لائن پڑھ دیجیے دے سیز دے فارسی گنتی کی پریکٹس نہیں کی آپ نے 4 اور 6 میں پہچان نہیں ہو پا رہی ہے آپ لوگوں کو یہ 4 ہے یہ 6 ہے یہ 7 ہے یہ 8 ہے کیوں نہیں پہچان ہو پا رہی بھلے بھی فرمائے شاز دے زینب چشو زینب دار زینب دار حرف نمیزند یا صدا نمیرسد زینب دار مشکلی داری خوب زینب بھی شما بفرمائید دوبارہ جوائن کیجئے زینب ڈار شما بفرمائید زینب بھی اس لائن کو آپ پڑھئے جلدی جلدی کہاں سے یہ دے سیز دے شونز دے نواز دے نوز دے تیس چہل بلے چہل ہفدے نہیں یہ 17 نہیں ہے یہ ہفتاد ہے اس کا مطلب آپ نے دہائیاں یاد نہیں کی زینب بھی اس کا مطلب آپ نے دہائیاں یاد نہیں کی 20 30 40 50 60 ہفتاد 80 90 100 بفرمائی 40 ہفتاد 26 بن جاؤ یہ زینب بھی آپ گنتی میں کمزور ہیں زینب بھی کل آپ کو ساری دہائیاں یاد ہونی چاہیے عرشی حسین این عرب خانی اس لائن کو آپ پورا جلدی جلدی جاز دے چہار دے 30 دے 20 50 80 85 جو یہ آہستہ آہستہ بول رہی ہیں یہ سپیڈ آنی چاہیے گنتی کی اچھے سے پریکٹس کیجئے گا کنیز زہرا شما زود باشی سلام کنیز زہرا بفرمائیں سلام علیکم وعلیکم السلام دوازدے 5 دے 30 دے 60 90 چہلو 92 احسن بلے جملے بسازید طاہر بطول 4 متر عمق جملے بسازید طاہر بطول سلام آقا وعلیکم السلام عمق آن ہو 4 متر عمق آن استاخر 4 مترات عمق آن استاخر 4 مترات بلے خوب شما بفرمائید نشاط اندازے می گیرد خیاط با متر لباس پارچرا اندازے می گیرد یا بلے با متر من قدم را با متر اندازے می گیرم بلے من قدم را با متر اندازے می گیرم میں اپنے قد کو میٹر سے ناپتی ہوں بلے تعظیم فاطمہ کیلو پدرم امروز برای من 1 کیلو جلیبی می آورد شما 1 کیلو جلیبی می خوری مریم کیلومیتر جملہ پرسشی بنانا ہے مریم مشغولند چکار کنم آقای غلام عباس شما بفرمائید کیلومیتر جملہ پرسشی بلے آقا شہر دہلی از شہر شما از شہر شما تا دہلی از شہر شما تا دہلی چند کیلومیتر است بلے از شہر من تا دہلی 125 کیلومیتر است 125 کیلومیٹر ہے از امروہہ تا دہلی 125 کیلومیٹر است امروہہ سے دہلی 125 کیلومیٹر ہے
بله متوجه هستی؟ سانتیمتر سنفات شازیه سانتیمتر بفرمایید سانتیمتر. بله آقا. بله خط کشمان 6 سانتیمتر است. خود خبله خط کشمان 15 سانتیمتر دارم. بله من یک خودکاره 15 سانتیمتری دارم. بله تحسین فاطمه میکشد. بله دوستم هر روز با قلم مو نقاشی میکشد. یہ یہاں پہ کشیدن کے معنی تولنے والا کشیدن ہے. اس درس میں میکشد بلکہ میوه فروش با ترازو سیبرا میکشد. بله جدول پروننسیشن میں بھی فرق ہے نا آقا؟ نہیں سیم ہے میکشد نقاشی کشیدن. بله خیلی خوب. شما بفرمایید گلناز فاطمه. سلام شما خوب هستی؟ سلام آقا من خوبم شما خوبی؟ خوبم. جدول زیر را کامل کنید. من میکشم تو میکشی او میکشد ما میکشیم شما میکشید آنها میکشند. سما فاطمه بله آقا من اندازه میکنم تو اندازه میگیرم. نہیں آقا اندازه میگیرم من اندازه میگیرم تو اندازه میگیری او اندازه میگیرد ما اندازه میگیریم شما اندازه میگیرید آنها اندازه میگیرند. بله اندازه میگیرند. نام تصویر های زیر را بنویسید مهویش فاطمه. وزن میکند یا اسے کہیں گے خالی تو ترازو. آقای غلام عباس اندازے میگیرد. میتر. بله بفرمایید. اسمت فاطمه ارتفاع. زینب بی اندازه میگیرد. بفرمایید طول عرض. بله طول عرض. مشکات اومق نہیں عمق. شازیه گرام کیلوگرام. بله زینب شان سکینه پیسر چه کار میکند؟ این پیسر اندازه میگیرد. بله این زینب دار لیتر. با توجہ میں متن درس کا جو متن اس کو توجہ میں رکھتے ہوئے پاسخ دہی. صائم بطول وعلیکم السلام. بیشتر جنگل های ایران در کجا قرار دارد؟ بیشتر جنگل های ایران در شمال ایران قرار دارد. شاهد نظیر مردم ایران برای چه به شمال مسافرت میکنند؟ کس لیے شمال کی طرف سفر کرتے ہیں؟ شاهد نظیر. ثنا فاطمه طاهر بطول بفرمائیں. مردم ایران برای دیدن دریاچه جنگل های کنبله زیبایی مازندران و دریاچه خزر به آنجا مسافرت میکنند. نور معصومه زود باشید دوستان وقت خیلی کم داریم. نور معصومه چرا حرف نمیزنی؟ خیلی بده اینطوری نکنید دوستان. خب شما بفرمایید. نشاط فاطمه در کنار جنگل های شمال ایران کدام دریاچه قرار دارد؟ در کنار جنگل های شمال ایران دریاچه مازندران یا دریاچه خزر وجود دارد. نایاب زهرا سلام شما خوب هستی؟ وعلیکم السلام آقا. بله من خوبم شما خوبی؟ خوبم ممنون. بفرمایید مردم ایران در چه فصلی به شمال مسافرت میکنند؟ کس فصل میں کس موسم میں شمال جاتے ہیں؟ مردم ایران در فصل تابستان و روزائی تعطیل. تعظیم فاطمه سلام آقا. کامل کنید. 98 تم ایران مسلمان درصد
بھلے 92 درصد مردم ایران مسلمان ہستن. پزشک کون بتائے گا یہاں؟ میں بھی کنفیوز ہوں یہاں پہ. پزشک بھلے قد قدکان را ہاں پزشک قد قدکان را بامیتر اندازے میں گیرا. بھلے ایثار فاطمے در این ماشین 20 لیٹر کلو نہیں لیٹر ہوگا. در این ماشین اس گاڑی میں 20 لیٹر بنزین 20 لیٹر پیٹرول ہے. میں نے مشکات عقاب در کجا زندگی می کنند؟ عقاب در مکان بھلے مشکات مکان ہائیے کم درخت یا کوفہ زندگی. یہ میں نے ابھی آپ کو کلاس کے شروع میں ہی بورڈ کے اوپر پریکٹس کرائی، یاد ہے یا بھول گئے؟ بھلے آگا بھلے آقای غلام باش شما زود زود اینا را بخوانید. بله آقا. آشپزها غذای گوناگون میپزند. نہیں گوناگون کے ساتھ گوناگونی طرح طرح کے، یعنی ایک سے زیادہ چیزیں ہوں گی، وہ جو بھی ہوں گی تو جمع ہوں گی. آشپزها غذای گوناگون میپزند. آشپزها غذاهای گوناگون میپزند. آنها کتابهای گوناگون انتخاب میکنند. بنا خانه‌های گوناگون میساختند. میسازد مضارع اخباری بنایا ہے. میسازد بله آقا. ما میوه‌های گوناگون میخوریم. بے حروف میں نویسید، حروف میں لکھنا ہے. یہ کیا ہے؟ یہ آفرین زہرا 85 درصد. این ده ممیز 65 صدوم. 65 بھائی آج تک آپ نے سنا ہوگا، زیادہ سے زیادہ آپ نے 100% سنا ہوگا. یہ دیکھیے 175 آپ کی بات 200% ٹھیک ہے. پہلے چیک کرتی بھی خانات کون پڑھے گا بتائیے؟ 50 نہیں ہے، یہ 0 ادھر رکھتا تو 50 ہوتے. 0 پائی 5 ممیز دهم آقا. 5.5 پنجونیم نہیں ہو سکتا. پنجونیم یہ ہوتا ہے، پنجونیم یہ ہوتا ہے. 5 ممیز. ہاں سنیں، اسے کہتے ہیں اسے کہیں گے 5 دہم. 5 ممیز 5 دہم. اسے کہیں گے 5 ممیز 5 صدوم. ٹھیک ہے؟ یہ جو ہے نا یہ بات جو ہے 50% ہے، آدھا. اسے کہتے ہیں 5 دہم. اسے کہیں گے 5 دہم. لیکن اگر یہ 05 ہو تو 5 صدوم. 5 ممیز 5 صدوم. اسے کہیں گے آپ حیفد و نیم یا حیفد ممیز 5 دہم. بے عدد بے نویسید، عدد میں لکھنا ہے. تعظیم فاطمے 58 درصد. آپ کیا لکھیں گے؟ اس پہ لکھ لیجئے گا، ایسے لکھیں گے 58 درصد. 9 درصد 90. 9 درصد. 4 و نیم 4 و 7 دہم. 4 ممیز 5 دو 25 صدوم. 15 ممیز 25. اگر 25 میں نے پیچھے یہ تمام شد. دوستان این درس تمام شد. دوستان اینجا متوجہ ہستی یا نا؟ دقت کنید سب لوگ، غور سے سنیے. آج چاند کی 26 ہے، کل جمعہ ہے 27 کی. جمعے کی چھٹی ویسے بھی ہے اور اوپر سے الوداع بھی جمعہ ہے.
परसों को दिन सैटरडे है, उससे अगले दिन चांद रात है, 2 दिन हो सकता है आप साफ सफाई खरीदारी वगैरह करें, तो ईद की छुट्टी की जाती है। लेकिन अब ईद की होती है कि आज ईद के दिन और उससे अगले दिन आदमी बिजी रहता है, ईद के दिन अपने घर, ईद के अगले दिन दूसरों के घर, ईद के दिन ठीक है ससुरालों में जाने का दिन होता है मर्दों की, ठीक है, तो 2 दिन की करता है आदमी। लेकिन लड़की मैके जाती है नहीं, तो मैं भी मैके जाऊंगा इंशाल्लाह 2 तारीख को, ठीक है। तो मैं 2 तारीख को यानी ईद है 31 को, 31 पहली तक तो वैसे भी मैं छुट्टी करता ईद की, 31 और पहली चांद ईद और इससे अगले दिन की। लेकिन उससे अगले दिन मुझे रात को घर जाना है, 2 की रात में, 3 की रात में घर पहुंचूंगा, 4, 5 और 6 को मेरे उस्ताद की बरस 40वां है, तो मजलिसें हैं, वहां जाऊंगा। फिर 6 के बाद संडे को, मंडे ट्यूसडे घर रुकूंगा, 7 और 8 को 9 की सुबह ही बिल्कुल 8 बजे ट्रेन है, मैं वहां से अमरोहा से डायरेक्ट यहाँ की वो निकलूंगा, 9-10 की सुबह यहाँ पहुंचूंगा और 10 बैठेगी जुमेरात की दिन की, और जुमेरात जुमा आप लोगों की वैसे छुट्टी होती है, ठीक है। तो सैटरडे बैठेगी 12 तारीख, 12 अप्रैल को इंशाल्लाह आपकी क्लास होगी, मैं मैसेज करूंगा, लेकिन वो शायद फिर रात में होगी, दिन में नहीं होगी, नहीं फिर उसके बाद देखते हैं टाइम पर क्या करते हैं। लेकिन ये बात जितने दिन आपसे लेके 12 तारीख तक जो आपके पास दिन है आजाद नहीं रहेंगे, बाद में पछताएंगे, क्योंकि उससे अगले दिन संडे है, 10वां दर्स 4 दिन में तमाम करते ही मुझे एग्जाम लेना है। आपके लिए मौका अच्छा है कि 9 दर्स आप इतने पक्के तैयारी कर लीजिए इम्तिहान के लिए, हर दर्स का एक दूसरे से पेपर बना के इम्तिहान लीजिए आप अपने मोबाइल से में, इतने तरीके से एक दूसरे से इम्तिहान ले लीजिए हर दर्स का कि 12-15 दिन अभी से लेके के बिल्कुल पक्के हो जाएं आपके, ठीक है। लेकिन मुझे मालूम है कि जब सब आलकस में आते हैं तो सब सुस्त पड़ जाते हैं, लिहाजा आप सबकी शरई जिम्मेदारी है कि कोई भी उदास खाली यानी सुस्त पड़े तो एक दूसरे को जगाते रहना, जिम्मेदारियों का एहसास दिलाते रहना, ठीक है। कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नास तअमुरूना बिल मारूफ व तनहौना अनिल मुनकर। आप बेहतरीन उम्मत हैं, आप बेहतरीन उम्मत हैं, आप लोगों को नेकी की हिदायत करते हैं, बुराइयों से रोकते हैं, ठीक है। लिहाजा कोई भूलेगा नहीं, एक दूसरे को याद दिलाएंगे। हर आप मुअय्यन कर लीजिए कि एक दिन छोड़ के एक दिन, 2 दिन में आप 1-2 दिन में आप मतलब आज जुमेरात है, जुमा हफ्ता के आप ये कह रही हैं 2 दिन है, आज से लेके आधा दिन, जुमा पूरा हफ्ता, मतलब उस दिन पहले दर्स का हम एक दूसरे से इम्तिहान लेंगे, जो जिसके बस के सवाल हो सके बनाए लाए और इम्तिहान ले एक दूसरे का ग्रुप में अपने अपने मोबाइल से के। ऐसे ही एक एक उसका लेते रहेंगे इम्तिहान, तो इतना पक्का हो जाएगा कि आप आंखें बंद करके एग्जाम लिख लेंगे। और एग्जाम में आप जानते हैं मैं बताऊंगा, इशारा करूंगा कैसी कैसी चीजें आएगी। कुछ चीजें तो आप समझ ही गए होंगे, मसलन माजी पिछले साल गुजरे हुए जमाने में काम का लगातार होना। मैं आपसे कहूं एक पेज लिखिए जिसमें माजी इस्तेमरारी का यूज हुआ हो, लेकिन इसका मतलब ये नहीं है कि माजी इस्तेमरारी ही यूज करें, और कोई जरूरत पड़े तो और फेल भी यूज करें उसमें, लेकिन माजी इस्तेमरारी पे ज्यादा फोकस। मैं कह दूं एक पेज लिखिए जिसमें अम्र और नहीं का इस्तेमाल हो, वो खुर ना खुर का इस्तेमाल, तो उसके अलावा कोई और फेल की जरूरत पड़े तो वो इस्तेमाल कीजिए, लेकिन ज्यादा मतलब मैं कह सकता हूँ एक पेज कुछ मैटर लिखिए जिसमें मुदारे इख्बारी यूज हुआ हो, ये भी हो सकता है। ये भी हो सकता है कि आपका हर दर्द का मौजू है, लिबास से रिलेटेड एक पेज लिखिए, है नहीं। 4 तरह के सवाल यही हो गए, 4 तरह के सवाल ये हो गए। 4 में से अगर 2 भी आ गए तो कामयाब हो गए आप लोग। मुअर्रफी है, बरनामा है, 2 ये हो गए, इनमें से एक ठीक है, मुअर्रफी बरनामा इमरूज 3, इनमें से एक आदमी आ गया तो मतलब ठीक है। और तस्हीह को नीड करेक्ट कीजिए, कामिल को नीड मुकम्मल करना है, फिल इन द ब्लैंक्स। मुरत्तब को नीड कुछ सवाल दे दूंगा जैसे मैंने दिए थे, अलग सवाल दूंगा 10, उन सवालों के जवाब अपने पास से जो मैं रोज आपसे गुफ्तगू में एक दूसरे से हम लोग करते हैं, वो मतन का ट्रांसलेट, ठीक है। ये सब चीजें क्या है, वर्ड्स मीनिंग फारसी से उर्दू, उर्दू से फारसी, सारे सवाल तो मैंने आपको बता दिए, और भी इंशाल्लाह इशारा करते हैं, इस तरीके से तैयारी कीजिएगा। जो लोग का काम है वो लेफ्ट हो जाए, जो काम नहीं है वो रुके, मतन सुना के जाएं। वसल्लल्लाहु अला मुहम्मद व आलिहि ताहिरीन। इंशाअल्लाह मुवफ्फक़ व मुय्यद बाशीद, मुराक़िब खुद चांद बाशीद, खुदा निगहदार शुमा। शुमा हम